बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौली वल इनआम। ला इलाहा इल्ला अंत ज़हरल लाजीन वजार मुस्तजीरीन व अमान खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्त कतब्तनी इंदक फी उम्मिल किताबि शक़िय्यन औ महरूमन औ मतरूदन औ मुक़त्तरन अलय्य फ़िर्रिज़्क़ि फ़म्ह। अल्लाहुम्मा बिफ़ज़्लिक शक़ावती व हिरमानी व फ़र्दी वक़्तितार रिज़्क़ी व अस्बितनी इंदक फ़ी उम्मिल किताबि सईदम मरज़ूक़म मुवफ़्फ़क़न लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़ फ़ी किताबिकल मुनज़्ज़ल अला लिसानि नबिय्यिकल मुरसल। यम्हुल्लाहु मा यशाअ व युस्बितु इंदहु उम्मुल किताब। इलाही बित्तजल्लियिल अअज़म फ़ी लैलतिन निस्फ़ि मिन शहरि शअबानल मुकर्रम अल्लती युफ़रक़ु फ़ीहा कुल्लु अम्रिन हकीमिन व युबरम अन तकशिफ़ अन्ना मिनल बलाइ वल बलवाइ मा नअलम व मा ला नअलम व अंत बिही अअलम इन्नक अंतल अअज़्ज़ुल अकरम। व सल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि व सल्लम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौली वल इनआम। ला इलाहा इल्ला अंत ज़हरल लाजीन वजार मुस्तजीरीन व अमान खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्त कतब्तनी इंदक फी उम्मिल किताबि शक़िय्यन औ महरूमन औ मतरूदन औ मुक़त्तरन अलय्य फ़िर्रिज़्क़ि फ़म्ह। अल्लाहुम्मा बिफ़ज़्लिक शक़ावती व हिरमानी व फ़र्दी वक़्तितार रिज़्क़ी व अस्बितनी इंदक फ़ी उम्मिल किताबि सईदम मरज़ूक़म मुवफ़्फ़क़न लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़ फ़ी किताबिकल मुनज़्ज़ल अला लिसानि नबिय्यिकल मुरसल। यम्हुल्लाहु मा यशाअ व युस्बितु इंदहु उम्मुल किताब। इलाही बित
بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في
الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم
वसल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि वसल्लम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलालि वल इक्राम या ज़त तौलि वल इनआम ला इलाहा इल्ला अंत ज़हरल लाजीन वजारल मुस्तजीरीन व अमानल खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्त कतब्तनी इंदक फी उम्मिल किताबि शक़िय्यन औ महरूमन औ मतरूदन औ मुक़त्तरन अलय्य फिर रिज़्क़ि फ़म्ह। अल्लाहुम्मा बिफ़ज़्लिक शक़ावती व हिरमानी व फ़र्दी वक़्तितार रिज़्क़ी व अस्बितनी इंदक फ़ी उम्मिल किताबि सईदम मरज़ूक़म मुवफ़्फ़क़न लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़ फ़ी किताबिकल मुनज़्ज़ल अला लिसानि नबिय्यिकल मुरसल यम्हुल्लाहु मा यशाअु व युस्बितु इंदहु उम्मुल किताब। इलाही बित्तजल्लियिल अअज़म फ़ी लैलतिन निस्फ़ि मिन शहरि शअबानल मुकर्रम अल्लती युफ़रक़ु फ़ीहा कुल्लु अम्रिन हकीमिन व युबरम अन तकशिफ़ अन्ना मिनल बलाइ वल बलवाइ मा नअलम व मा ला नअलम व अंत बिही अअलम इन्नक अंतल अअज़्ज़ुल अकरम। व सल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि वसल्लम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलालि वल इक्राम या ज़त तौलि वल इनआम ला इलाहा इल्ला अंत ज़हरल लाजीन वजारल मुस्तजीरीन व अमानल खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्त कतब्तनी इंदक फी उम्मिल किताबि शक़िय्यन औ महरूमन औ मतरूदन औ मुक़त्तरन अलय्य फिर रिज़्क़ि फ़म्ह। अल्लाहुम्मा बिफ़ज़्लिक शक़ावती व हिरमानी व फ़र्दी वक़्तितार रिज़्क़ी व अस्बितनी इंदक फ़ी उम्मिल किताबि सईदम मरज़ूक़म मुवफ़्फ़क़न लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़
في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده أم الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده أم الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت
أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات، فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل. يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم، أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم، وأنت به أعلم. إنك أنت الأعز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه، يا ذا الجلال والإكرام، يا ذا الطول والإنعام، لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات، فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل. يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم،
وأن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل. يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم
بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح. اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت عنده الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौली वल इनआम। ला इलाहा इल्ला अंत ज़हरल लाजीन वजारल मुस्तजीरीन व अमानल खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्त कतब्तनी इंदक फी उम्मिल किताबि शक़िय्यन औ महरूमन औ मसरूदन औ मुक़त्तरन अलय्य फिर रिज़्क़ि फ़म्ह। अल्लाहुम्मा बिफ़ज़्लिक शक़ावती व हिरमानी व फ़र्दी वक़्तितार रिज़्क़ी व अस्बितनी इंदक फ़ी उम्मिल किताबि सईदम मरज़ूक़म मुवफ़्फ़क़न लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़ फ़ी किताबिकल मुनज़्ज़ल अला लिसानि नबिय्यिकल मुरसल। यम्हुल्लाहु मा यशाअु व युस्बितु इंदहु उम्मुल किताब। इलाही बित्तजल्लियिल अअज़म फ़ी लैलतिन निस्फ़ि मिन शहरि शअबानल मुकर्रम अल्लती युफ़रक़ु फ़ीहा कुल्लु अम्रिन हकीमिन व युबरम अन तकशिफ़ अन्ना मिनल बलाइ वल बलवाइ मा नअलम व मा ला नअलम व अंत बिही अअलम इन्नक अंतल अअज़्ज़ुल अकरम। व सल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि व सल्लम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौली वल इनआम। ला इलाहा इल्ला अंत ज़हरल लाजीन वजारल मुस्तजीरीन व अमानल खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्त कतब्तनी इंदक फी उम्मिल किताबि शक़िय्यन औ महरूमन औ मसरूदन औ मुक़त्तरन अलय्य फिर रिज़्क़ि फ़म्ह। अल्लाहुम्मा बिफ़ज़्लिक शक़ावती व हिरमानी व फ़र्दी वक़्तितार रिज़्क़ी व अस्बितनी इंदक फ़ी उम्मिल किताबि सईदम मरज़ूक़म मुवफ़्फ़क़न लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़ फ़ी किताबिकल मुनज़्ज़ल अला लिसानि नबिय्यिकल मुरसल। यम्हुल्लाहु मा यशाअु व युस्बितु इंदहु उम्मुल किताब। इलाही बित
التجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.